আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবারাকাতুহু। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাহির থেকে যারা আমাদের পবিত্র কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন, সকলকে জানাই আন্তরিক মোবারকবাদ। আমরা গত ক্লাসে শিখেছিলাম 12 আয়াত পর্যন্ত। আজ আমরা 13 থেকে 19 আয়াত পর্যন্ত ইনশাআল্লাহুল আজিজ শিখব। দেখেন, হামজা জবর আর, জবর র, আর, হামজা জবর আইতা, জবর তা, আর আইতা, হামজা নুন জের ই, কাব জাল জবর কাজ, ই কাজ জাল জবর যাবা, জবর বা, কাযাবা, আর আইতা ই কাযাবা, ওয়াও জবর ওয়াতা, জবর তা, ওয়াতা, ওয়াও লাম জবর ওয়াল্লাম, খারা জবর লা, ওয়াল্লা, ওয়াতা ওয়াল্লা, أرأيت إن كذب وتولى. همزة زبر لم، ميم زبر لم، ألم، يعين زبر يعلم، ميم زبر لم يعلم، ألم يعلم، بازر بي، همزة نون زبر أن، بأن، نون لم زبر نل، لم كذا زبر الله، بأن الله، ها زبر ها، بأن الله، يا زبر يا را، كذا زبر را، يرى، بأن الله يرى، ألم يعلم بأن الله يرى. كاف لم زبر كل، لم ألف زبر لا، كلا، لم زبر لا، همزة لم زر إل، كلا لا إل، لم ميم زبر لم، كلا لا إل لم، يا نون زبر ين، تا زبر تا، هازر هي تا، ين تا، كلا لا إل لم ينته، لم زبر لا، نون سين زبر نس، لنس، فا زبر فا، عين ميم دوي زبر عم، لنس فعم، با نون جر بن، نون ألف زبر نا، بن نا، صاد جر سويا زبر يا سويا، بن نا سويا، تازر تي، بن نا سويا، كلا لئن لم ينته لنسفعا بالناصية. نون ألف زبر نا، صاد جر سوي، ناصية زبر يتا، دوي زر تنية، ناصية، كاف ألف زبر كذا، ذي كاذبة زبر باتا، دوي زر تنبت، كاذبة، ناصية كاذبة، خا ألف زبر خا، تو زر توي، خاطية زبر يتا، تا دوي زر تن، يت حمزة زبر آتا، دوي زر تن، خاطية، ناصية كاذبة، خاطية، فلم زبر فليا، عين يد الجبر يد، فليد، عين بشعو، فليدعو، نون ألف زبر نا، دل جردي، نادي، يا زبر يا، نادية، هاولت بشهو، نادية، فليدعو نادية، سين زبر سا، نون دل جبر ند، سند، عين زها بشعوز، سند عز، زا ألف زبر زا، با ألف زبر زها زبر زا، با ألف زبر با، زبا، نون جرنية زبر يا، نية، تا زبر تانية، زبانية، سندعو الزبانية، كاف لم زبر كلا، لم ألف زبر لا، كلا، لم ألف زبر لا، كلا لا، تابش تو، تو عين زر تطيع، تطيع، هابش هو، تطيعه، كلا لا تطيعه، واو سين زبر وس، جيم دال بش جود، وس جود، واو قف زبر وق، تا زبر تا، وقت، را زر رابا زر رب، وقترب، كلا لا تطيعه واسجد واقترب. أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية، ناصية كاذبة، خاطية، فليدع نادية، سندع الزبانية، كلا لا تطعه واسجد واقترب. সদাকাল্লাহুল আযীম। সম্মানিত ভিউয়ার্স, আজকে এই পর্যন্তই। তো একটি কথা বলতে চাই, সেটি হচ্ছে যে আজকের
এই যে এই থেকে এতটুক পর্যন্ত, মানে কাল্লা কাল্লা লা তুতিহু ওয়াসজুদ ওয়াকতারিব, যেই আয়াতটা আমি মার্ক করলাম, কাল্লা লা তুতিহু ওয়াসজুদ ওয়াকতারিব, এই যে এখানে ওটা কাটা হবে, যে এই আয়াতটি, এটি সিজদার আয়াত। এখানে আমাকে একটা সিজদা দিতে হবে। আপনারা যারা আমার পড়াটি দেখছেন শুনছেন সকলকে এখানে একটি সিজদা দিতে হবে। একটি সিজদা আপনারা দিয়ে নেবেন। সকলেই আগামী ক্লাস পর্যন্ত ভালো থাকবেন, সুস্থ থাকবেন, সকলের সুস্বাস্থ্য কামনা করে এইখানেই বিদায় নিচ্ছি। আমা আলাইনাল বালাগ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।